سر ۾ جيڪو پيغام سمايل آهي، ان جي بنيادن تي نالا سرن جا رکيل آهن. جيئن حسيني ۾ حسيني جو ذڪر آهي، حسيني جي هاڪ مادر ماري آهيان، ڏينهان ڏورڻ ڏک سين، راتيان چڪن چاڪ، ڊڄان ڀر فراق متان پويم پرينء سين. يا ٻيو بيت ته حسيني حسين لئه بي بي پاڻ چئي، تيان پوء ٿي خبر ٻيء خلق کي. ته ان صورت ۾ هن کي حسيني سڏيو ويو. وري ديسي ۾ ته ديسي دوست ۽ پرديسي مسافرن جو ذڪر آهي، ديسي سيڻ ڪجن، پرديسي ڪهڙا پرين. ته ان بنياد ۽ ان مفهوم جي طور تي ان سر جو نالو ديسي رکيل آهي. وري معذوري ۾ معذوري جو ذڪر آهي، هلندي هوت پنهون اڏي کوهجن ڪي کوٽيون، سڀ سهيليون سڪ کي چنجون ۽ چوٽيون، ٻانڀڻ ٿي ٻوٽيون ته ڪتا کيني ڪيچ جا. هاڻ هلندي هوت پنهون اڏي کوهجن ڪي کوٽيون. يا اهڙا ٻيا بيت جيڪي آهن سي معذوري جي عذر وارا ملن ٿا، بهانن وارا ملن ٿا، ڪمزوري وارا ملن ٿا ته ان جي ڪري ان سر جو نالو معذوري آهي. پر سر سسئي آبري ۾ جي اسان ڏسون ٿا ته ان جي پاڻي کان سواء جو ذڪر آهي ۽ وري ٻيو پاڻي کان سواء يعني اڃ ته عشق به هڪ اڃ آهي، طلب، تڙپ، اها به هڪ قسم جي اڃ آهي. عمر جي عشق سين پنهون جي پڇن، ريس ريزاليون تن سين ڪڄاڙي کي ڪن، مارڳ جي مرن وڏا طالع تن جا. هاڻ اهي عشق جا بيت به جيڪي آهن، سسئي جي عشق جا يا طالب جي عشق جا اهي آبريء ۾ آهن.